زبان مادری فقط فارسی دئییل کی، زبان اصلیمیزدیر او. بیزیم زبان مادری، آنا دیلیمیز تورکودور. بلکه ده سس چاتیر. زمزمه‌نی ائشیتمه‌سوق، صاباح چیغیرمایا بیلر. من خواهشیم بودور، ایکی دنه خیابانی کی، شهدای سلامته دئییردیک. نه ایرادی واردیر کی، بئله بیر شخصیتی کی، نئچه مین میلیارد، شاید نئچه یوز میلیارد گتیریب شهریمیزده مختلف مراکز درمانیدا تجهیزینه، احداثینا و خیلی آماجلارا خرجله‌ییر. نه اولار او خیابان، مخصوصاً خاوراندا اولان خیابان کی، جامعه سرطانی ایله یاخین اولار، بو بزرگوار شخصیتین آدینا وورورلار. مخصوصاً آستانه سالگردیدیر، به نام خیر گرامی آقای حاج صادق نوبری کی، آللاهین رحمتینه گئدیب و ایام سالگردیدیر. بو اواخرده نماینده محترمimiz آقای دکتر متفکر آزاد بیر موضوع مطرح ائله‌دیلر. در مورد زبان مادری، آنا دیلیمیز و مسائل ایش یاراندی. من ایسته‌میرم او چرخه‌یه وارد اولام کی، کیم باعث اولدو، کیم باعث اولمادی. آمما نمایندگان محترم مجلسین هامیسیندان خواهشیم وار. نه فقط تبریزدن، نه فقط استاندان، بلکه نمایندگانی کی، به اصطلاح، بالاخره مختلف گیلکی وار، فلان، به اصطلاح، خوزستاندان وار. بالاخره زبان مادری فقط فارسی دئییل کی، زبان اصلیمیزدیر او. بیزیم زبان مادری، آنا دیلیمیز تورکودور. و افتخار ائدیریک کی، تورکوک. آقای متفکر آزاد بو باره‌ده دوباره‌دن تلاشینی آرتیریر، او بیریسی نماینده‌لرله باهم، آلتی نماینده‌لریمیزله، بئش نماینده‌میزله باهم، ائله آقای پزشکیانی دا بیز نماینده‌میز حسابلاییریق، فقط رئیس جمهور حسابلامیریق. ال‌اله وئرسینلر، لایحه، طرح، هر نمنه، اگر ایرادی وار، فوراً رفع اولا قیده و بیزیم دیلیمیزه آموزش وئرمکلیک آزاد اولا. و بوندان بری صدا سیمادا، تراکتورون بوینوندا، جاوانلار اورادا آنا دیلینه آموزش ایسته‌ینده، صدا سیمانین بالاخره اورادا زحمت چکنلری مجبور قالیب صوتی آزالتمایا کی، بو سس چاتمایا. در حالی کی، ائله سس چاتیر. زمزمه‌نی ائشیتمه‌سوق، صاباح چیغیرمایا بیلر. بو زمزمه‌لر مهمدور. آنا دیلینه لازیمدیر، مردم ده مشتاقدیرلار، جاوانلار دا ایسته‌ییرلر. ان‌شاءالله رحمان بو آموزشده وار اولاق. بیر موضوع، آقای شهردار، لطف ائله‌میسینیز، ائشیتدیم، اپلیکیشن تبریز اپی هر کس نصب ائله‌سه هواداران تراکتوردان 30 درصد بویورموسونوز کی، او 300 مین تومنی کی، کئچن هفته ده من عرض ائله‌دیم، مثلاً آسیایی اونلاردا وار، بونو آزالتسینلار. یک، خواهشیمیز بودور، تأمین وئرین حتی ائله لیگ اویونلارینا دا، اونا دا بیر تخفیف قویون. دو، خواهشیم بودور کی، محبت ائله‌یین، دستور وئرین. حتماً بیزیم سازمان فناوری اطلاعاتیمیز فوراً باشگاه تراکتورونو ایلشسینلر. بیر دنه ایکیسی باهم جمع اولسونلار، عرض ائله‌ییم محضر واسطه‌جه تفاهم امضالاسینلار، بو ایش تئز یئرینه گئتسین. بیز اورا 40 مین نفر، 50 مین نفر، تراکتورون لیاقتی چوخ یوخاریدیر و هوادارینین. اورا گرک 100 مین نفرله، 120 مین نفرله دولا. خواهشیم کی، بو باره‌ده عنایت بویوراسینیز. بویورموسونوز کی، من گؤردوم، آقای تیزپاز دا بیر اشاره‌لری واردی، در مورد بو کی، نئچه هکتار بورادا زیر جنوبدا بیزیم